Je pense que c'était un très bon match. La première division, les deux équipes ont joué pour gagner. Je pense qu'on a mieux joué la deuxième mi-temps. On a marqué deux goals. Je félicite nos joueurs. Et puis je pense que vraiment, c'était mérité. Premier mi-temps, quand je suis à Saïb, on a marqué un ball arrêté. الحمد لله قدرنا نوليو في النتيجة كما شفت بريمي ميطون دوزيام ميطون وين عطانا لونطرينور النصائح باش ندخلوا بها دوزيام ميطون الحمد لله كما شفتوا دوزيام ميطون كنا كشغل حنايا بونو غير عندنا والحمد لله قدرنا نزيدوا الدوزيام والحمد لله 3 بوان قعدوا عندنا الهزيمة ما كانت قاسية شوية كنا قادرين ناخذوا نقطة بكل موضوعية لأن الفريق تاعنا كان دار مجهود كبير اللاعبين مجهودات كبيرة لولا الهفوات الدفاعية لما كانش يسجلوا علينا اليوم هدفين في هفوات دفاعية سجلنا ضد مرمانا وزلنا الهدف الثاني